نايس نتباباويت فيبن سهل قدام يجمع أزارا بخم زحدري أخم دحرت تمالي أب دبي كوينا زرق حتى فيديوهات تمالي ناي مشيت جن حاجة فيديو زرقي حالا أفتش زرق حتى فيديو سأليت ناتا باسبورت حزاتو كمزلا ناب إيرتراون تخيد كمزلا بتاعت غمتري وزر لكم صحف ناب إيرترا يخيد لكم بمبال حبيرا لا مالتيو نعم بقرب هذا فتوى سباتكم ونس نتبوين أبز حج جزء مستعنا كم زيلا أب إيرترا أتحزات تسألي واكم نبرة بحفشها كانت عنا تقم بحتر زبالة جراهم زلا السوق جنا خيود تنكلا ناب دبي كم مسأتهم زحبرو زلوا مالتيو سلام تعنا هبلي عمل العالم تركبوا نيت ميدوزي تخطاتلتنا زخنقو أبزر لكم سلام تخون لنا تمنينا لما عنتون كم تلو مدمان بحدشين بوانا ونزولكم حابري تحيزولكم مزيلخو لما عنتنا وخمزة بالدما أزيد الزبل حابري تحيزولكم مزيلخو خلنا إن فتوى إن خورا سنة باباويت فيبن سهلة استوها للدما أبزين حديت معلتات أب سوشيال ميديا بتعمي من نجاجر زنبرة وجوداي دما بزعوها فيبن حفتنا أيو إذا فيبن سهلة استوها لسنة باباويت دما أبتموال على الدما أب تيك تاك أتيا دما بتعمي بركزولو كاب سنة باباويت هيلن زين صبوي قالات دما تمالتنا جيراني رايا يخون دا أمبر دما بز قداي إز دما أبيلوم بركزولو أحواتنا إيرشاوين دما بزعوا فيبن دما زولو تلو خونتاتون دما أب سوشيال ميديا تناغيروم نيروميو إذا فيبن استوال سنة باباويت دما تمالي أفتلايب آتيا دما باسبورتان نبرتان أب دبي كم زتفا دما تناغيراني رايا يخون دا أمبر إز نبرت زي نكمل لسا دما بزح نجار تناغيرايا بزح بتعمي حماقات كاب فيبن زين صبيهم قالاتو عندما تناغيرايا يهون دامبر ازو غداي از دما سان لبا وي دما سان تعنا كم زخونه دما ببرك زول اب سوشيال ميديا سمعنا عينا كبرى تخاتاتلتي نلوم عند دما اذا حفتنا زي ادما كابتيز نورتو دبي دما ابز حجي وانا بإيرترا كم زخده دما زمصنا حابري تعالو از درح انت زي خونه دما اب دبي دما ناب حكمنا خيدا اب دبي حكمنا آتيانيرا إنها توهالون يوقع نيري مخنياتو أفت شعافت وان أفت دبي زنورت لوان دما بتعمي حامي مسألة زنورت دما ببولا يستدحيزا دما نابت عنات أبيها كم زخد دما تنجيرو نيرو يكوبرات تخاتاتلتي يخون دامبر أبز حج وان دما بتعمي دس زولكا دما ناب إرسرا خيدا مسبيت سوا كم زتراخبت دما زمزنا حابريت هالوي يخون دامبر نابزي حمام زيك تقال عز جبرا قداي وندما تفوليت ألون نتقداي بمنتاي مخنياتيا إذا نفتوان إن خبرات سنة أبواويت دما بمنتاي مخنياتيا نابزي حمام زيك تقال عخ إلى نزول قداي دما أصبح بلنا بخم كأربع مينس channel حدش ندحر خونكم سبسكرايب لايك شير بمقار بيتسوي خونو اسكام موداتا زي فيديو دما حبيركم ناصنحو نامدبنا أما أركز كورات خطاتلتي أبتمال على تاب سوشيال ميديا كابتو نجاجر تسنورو قداي دما اتحادن كندي دما بزعوا فيبن سالا حفتنا أيو إذا فيبن سهل تبال دما دارجا زين فلق أيلنا مخنياتو أب سنة أبواوينا إرسرا سنة أبواو عالم دما بتعمي عوي جامو زوجات حفتنا أيا إذا فيبن استبهال سنة أبواوي دما أبرك زولو سرحة فيلمتاتون النفلت عينا كوزي حاليف دما بعل جزاء وندما تفلت أيسلا زخونة بعل جزاء أمانيل ون النفلت عينا كبرات تخطاتلتي كوزي بمقصال دما أبتتمال على دما بزا حفتنا ناب دبي خيدان نيرايا ناب دبي زخودت له وانا مخدي دما نستفلالو ناي بروموشن سرحتك تسرحي لا يا خيدان نيرا يكون دامبر أبت زخودت له دبي دما كم زحسوتو أيصنحن أبت دبي زخودتو نتسرح كل يكون كم زحسو أيصنحن أتي نبرتان باسبورتاون دما أب دبي إنها اللي تسارع نيرايا يكون دامبر بزي بلا دما ناب إمباسي إيرترا خيداون دما حجز حتيتا نيرايا إذا حفتنا يكون دامبر أبت إمباسي صنحوا سوا دما بتعمي بزحزر ملك دما منم تريت أي جور واي منم أخر زخونة مرسون سلازي هوا دما بزح حريقة دما أب لايف وزعيا أب لايف زوجت له أنا مخني دما أتزت أفعال دورت نكتمل لسيلايا وزعنيرا يكون دامبر إذا حفتنا أزي أدمها أفت لايف دما بركز زولو أتصيف تزخون قالات تناجرايا مخنياتو كاب حادث سنة أبواوي قبل تخبر بتعمل نفتون النخبر سنة أبواو دما خمسة عينة ملاقتي كنسمعينا الخادمة بتعمي أي تزبنا ينيرنا أفتي ملاقت زم حلال فترما باسبورتين نبرتي زسرو خمني ملس لي
ኣብ ክልተ ደቂቃ ውሽጢ ሙሉስለይ እንተዘይኮነ ድማ ናይ ኤርትራውያን ጉድኹም ኩሉ እቲ ኣነ ዝፈልጦ ጉድኹም እና ቀለይትኩም ድማ ናብ ሶሻል ሚድያ ፖስት ክገብሮ እየ እናበለት ድማ ንብርክት ዝበሉ ኣጨኒቃ ነራን ኣፈራሪሓ ነራ እያ በዚ ጉዳይ እዚ ድማ ኣብ ሶሻል ሚድያ እውን ብርክት ዝበሉ ስነ ጥበባውያን ተናዲዶም እዮም ምክንያቱ እዛ ሓፍትና እዚኣ ትፈልጦ እንታይ ዓይነት ትፈልጦ ኣፀያፊ ወይ ድማ እንታይ ዓይነት ትፈልጦ ሚስጥር ሃልዩ ኮይኑ ከምዚ ኢላ ተፈራርሐና ኣላ እናበሉ ድማ ብርክት ዝበሉ ስነ ጥበባውያን ድማ ቅሬቶኦም ገሊፆም ነይሮም እዮም ይኹን እምበር ብቀረባ ንዝፈልጣ ንዛፌበን ሓፍትና ብቀረባ ንዝፈልጣ ሰብ ድማ ካብ ልባ ከም ዘይኮነት ብጣዕሚ ኣብ ሕማቕ ኩነታት ከም ዘላ ድማ ተናጊሮም ነይሮም እዮም ንሳ እውን ከም ዝበለቶ ድማ ብጣዕሚ እዩ ዝገርም ኣብቲ ቲክቶክ ወይ ድማ ኣብ ኢንስታግራም ፖስት ትገብሮ ዝነበረ ድማ በብደቂቃታት በብፍርቂ ሰዓታት ድማ ኣብ ኢንስታግራም ፖስት እናገበረት ድማ ብጣዕሚ ኣጨናኒቐትዎ ነይራ እዛ ሓፍትና እንፈትዋ እናኽብራ ስነ ጥበባዊት ፌቨን ድማ ኣብ ዓመት ሓንቲ ግዜ ወይ ድማ ኣብ 6 ወርሒ ሓንቲ ግዜ እያ ናብ ሶሻል ሚድያ ወፅያ ፅቡቕ ዝኾነ መልእኽትን ኣምሃራይ ዝኾነ መልእኽቲ ተመሓላልፈልና ዝነበረት ይኹን እምበር ኣብቲ ትማሊ ብጣዕሚ መደናገር ዝነበረ ድማ በብሰዓታት እናኣተወት ኣብ ላይቭ ወይ ድማ በብሰዓታት ኣብ ቲክቶክ ይኹን ኣብ ኢንስታግራም ፖስት እናገበረት እያ እናጨናነቐት ነይራ እዚ ኩሉ እዚ ድማ ካብ ጭንቂ ዝተለዓለ እዩ ምክንያቱ ፓስፖርታን ንብረታን ስለ ዝጠፍኣ እዩ ካብዚ ብተወሳኺ እውን እቲ ዝኣመነትሉ ወይ ድማ እቲ ክሰርሖ እየ ኢላ ዝመፀቶ ስራሕ ድማ ስለ ዘይተዓወተላ ድማ ኣብ ንዴት ኮይና ድማ ሕማቕ ቃላት ከም ተናገረት ድማ ዝፍለጥ እዩ እቲ ብጣዕሚ ደስ ዝለካ ድማ በዚ ጉዳይ እዚ ኣድሂባ ድማ ናይ ይቅርታ ቪድዮ ድማ ኣብዚ ሕጂ እዋን ሰሪሓ እያ ኣብቲ ሽዑ እዋን እውን ብምሉእ ጥዕነይ ስለ ዘይነበርኩ ሕማቕ ቃላት ተናጊረ እየና ነቲ ሕማቕ ቃላት ድማ ይቅርታ ገበርለይ ኢላ ድማ ባዕላ ኣብ ሶሻል ሚድያ ወፅያ ተናጊራ ነይራ እያ በዚ ኣጋጣሚ እዚ ድማ ኣብዞም ሶሻል ሚድያ ብጣዕሚ ኣክቲቭ ከም ዝሰብሃሉ እነ በዓል ነሽነሽ ሞኒካ ድማ ብዛዕባ እዚ ሓፍትና እዚኦም ኣድሂቦም ድማ መልእኽቲ ኣመሓላሊፎም ነይሮም እዮም እቲ መልእኽቲ ዘመሓላልፎ ድማ እዚ ሓፍትና እዚኣ ድማ ኣብ ሙሉእ ጥዕና ከም ዘይትርከብ ኣብ ሙሉእ ጥዕና ስለ ዘይትርከብ ድማ ከይትሕዝላ ኢሎም ድማ ቪድዮ ሰሪሖም ነይሮም እዮም ክቡራት ተኸታተልቲ ካብዚ ብምቕፃል ድማ ብዛዕባ እዚ ሓፍትና ድማ ኣብዚ ሕጂ እዋን ዝመፀና ሓበሬታ ድማ ኣብዚ ሕጂ እዋን ናብ ኤርትራ ከም ዝኸደት ናብ ዓዳ ከም ዝተመለሰት ድማ ሓበሬታት መፂና እዩ ክቡራት ተኸታተልቲ እዚ ድማ ብጣዕሚ ደስ ዝብል ብስራት እዩ ምክንያቱ እዚ ሓፍትና እዚኣ ድማ ኣብቲ ዓዳ ኣማታ ወይ ኣብቲ ዱባይ እናሃለይትሉ ድማ ብጣዕሚ ንብርክት ዝበሉ ሰባት እናሻቐለት እያ ነይራ ንባዕላ እውን ኣብ ፅቡቕ ኩነታት ከም ዘይነበረት ድማ ኣብ ቪድዮ እውን ዝረአይናዮ ባዕሉ ምስክር ክኾነልና ይኽእል እዩ ኣብቲ ቪድዮ እውን ብተደጋጋሚ እትለቆ ዝነበረ ድማ ልክዕ ኣብ ሙሉእ ጥዕና ከም ዘይነበረት እዩ ድማ በዚ ኣቢሉ ናብ ሕጂ ድማ ናብ ዓዳ ኤርትራ ከም ዝተመለሰት ድማ ባዕላ ኣብ ኢንስታግራም ድማ ፖስት ገይራታ ኣላ ክቡራት ተኸታተልቲ ብዛዕባ ፌቨን ድማ ኣብ ሶሻል ሚድያ ካብ ሓቂ ዝረሓቁ ድማ እናሰምዓና ፀኒሕና ኢና ካብኣቶም እቲ ሓደ ድማ እዛ ስነ ጥበባዊት ድማ ናይ ሽሻ ወይ ድማ ናይ ሓሽሽ ወልፈኛ ከም ዝኾነ ድማ ኣብ ሶሻል ሚድያ እናሰማዕናዮ መፂና ኢና እዚ ጥራሕ እንተዘይኮነ ድማ ኣብ ዝተፈላለዩ ምስልታት ድማ ኤዲት ተገይሩ ወይ ከመይ ከም ዝኾነ ግልጽ ኣይኮነን በቲ ግን ኣብዚ ናይ ወልፊ ኣታክት ከም ዝኾነ ዝገልጽ ፎቶታት ምስልታት ድማ ኣብ ሶሻል ሚድያ ሼር እናተገበሩ ነይሮም እዮም ካብዚ ብምቕፃል ድማ እዚ ሓፍትና እዚኣ ድማ ናብዚ ሕማቕ ዝኾነ እንትን ዝበፅሐትሉ ዋና ምክንያት ድማ እዚ ሓፍትና እዚኣ ድማ ካብ ምስ ሰብኣያ ስለዝተፋትሐት እዩ ዝብል ድማ ዝተወሰነ ሓበሬታ ነይሮም እዮም ምስ ሰብኣያ ስለዝተፋትሐት እውን ኣብ ልዕሊ እውን እቲ ተሓሰቦት ስራሕ ስለዘይተሳኽዐላ ድማ ናይ ሜንታሊ ወይ ናይ ርእሲ ፀገም ሕማም ኣጋጢምዋ እናበሉ ድማ የውግዑ ነይሮም እዮም ክቡራት ተኸታተልቲ እምበኣር ከስ ንሎማዓንቲ ሒዘልኩም ዝመፃኹ መደብ እዚ ይመስል ነይሩ ክሳብ ብኻሊእ መደብ ንራኸብ ኣብ ዘለኹም ሰላም ኩኑ ነዚ ቻናል ሓደሽ እንትኾንኩም ሳብስክራይብ ላይክ ሼር ብምግባር ቤተሰብ ይኹኑ ክሳብ ብኻሊእ መደብ ንራኸብ ቻው